السلام علیکم، منی نام داد بلوچ، امید ایں شما وش جوڑ برابر ئے۔ اللہ شما را وش جوڑ سلامت بکن۔ انچو کہ شما اے ویڈیو دیست، منی جہاں تک منی خیال ایں، ایشی تہا ہچ غلطی نے۔ باز مردم رد بیتہ چہ ایشی حوالہ ءَ کہ مردم سمجھتہ یک زالبولے و اے ناچ ءَ کنگ ءَ۔ بلے مرچی ما اے گوشگ لوٹاں و باید اشیں کہ ما اشاں سپورٹ بکناں۔ یک ٹرانسجینڈر، اشی نام عامر ایں، آواران ءِ نندوکیں و لسبیلہ یونیورسٹی ءَ وانگ ءَ ایں۔ اور البتہ مطلب کمو حال احوال بوتہ منی لہتیں سنگتاں گوں کہ مطلب اے باز ہراسمنٹ ءِ شکار بوتہ اور باز مطلب بزگی و کواری ءِ سرا ماشاءاللہ وانگ ءَ ایں، انوں لاسٹ سمسٹر ایں اور ایشی ہاسٹل ءَ بھی باز مسئلہ بوتہ کہ تو گوشت کنے کہ مطلب اے یک ٹرانسجینڈرے۔ سو نوں ایشی ہاسٹل ءَ اے واسطہ مسئلہ بوتہ، اولی سرا منی خیال ءَ اگر انچو کہ منی حال احوال بو، اولی سرا اے بچکانی ہاسٹل ءَ بوتہ، انوں البتہ کہ انوں کہ من اے گپاں آں، اے پدا ٹیچراں وتی ہاسٹل ءَ برتہ کہ ادا باز مطلب ایشی ءَ چڑینتگ ءَ اور انچو یونیورسٹی ءِ تہا ایشی باز بزگ ءَ مطلب چڑیناں۔ بلے منی حساب ءَ ہر کسی وتی زند ایں، ہر کار چی کنگ لوٹی یا بایدیں ما شما وتی دل ءَ وتی ذہن ءَ انچو مزن بکناں۔ اور دومی گپ، باز مردم گوشن کہ جنکی زالبولی گد گورا کنگ، ناچ کنگ۔ نی مئے کلچر ءَ مئے زالبولانی گد ہمیشہ، ظاہر ہمیشہ گورا کناں، وتی دریس ہمے کن۔ منی حساب ءَ ہر کس ایشی ءَ گوشی ہما برزوال ءِ سرا، آئی ءِ مطلب سرا دست چست کنگ ءَ کہ ما شما نہ بنائینتہ، یا آئی ءِ وتی، مطلب آئی ءِ وتی خواہش نہ بوتہ، اے برزوالا بنائینتہ۔ سو باید ہمیشی ما شما وتی دل ءَ و ذہن ءَ کمو چو مستر بکننے، شانی سپورٹ بکننے۔ و بازیں انچیں وڑیں مردم ہستاں، آ جنگ کشگ باں، ہمے زانگ بہ بی کہ آئی لوگ مردم بزاناں کہ اے ٹرانسجینڈرے، گڑا بازیں وڑیں واقعہ بوتہ، اے کشگ باں، اے ہریس کنگ باں، اے ایشاں سک باز تکلیف ایں ایشانی زند۔ اے زندگ بیگ ءَ چہ ساری ہزار رند ءَ مرتگاں۔ او ما گوشاں ماشاءاللہ ایشی شاباش ایں عامر ءَ۔ او باز ہمت لوٹی چیز کنگ ءِ واسطہ، وتی زند ءَ وتی وڑ زندگ بیگ ءِ واسطہ سک باز ذلیلی و سک باز کواری لوٹی۔ او بایدیں ما شما ایشاں اے وڑینا سپورٹ بکناں۔ و منی اے ویڈیو بنانے مقصد ایشی، باز مردماں غلط زرتہ۔ مطلب انچو گوشگا کہ اے زالبولے، چوشنتے بلوچی دریس ءَ گوں ناچائیں۔ و منی حساب ءَ اے چیزاں ما شما غلط مزورن، اے ٹرانسجینڈرے۔ و ہر کسی وتی ٹیلنٹ اے، کسی ٹیلنٹ سنگنگ بی، کسی ڈانس بی، کسی فوٹوگرافی، کسی ویڈیوگرافی، ہر کسی وتی یک ٹیلنٹ اے۔ ہر کس ہرچی کن، بایدیں ما شما انچو کمو آزاد خیال وتارا بکننے کہ ہرچی کن آئی ءَ بل اتاں۔ اور امید ہمیش ایں کہ اے ویڈیو سر بیتیں، باز مردمانی غلط فہمی دور بیتیں۔ اور باید ہمیش ایں ما شما وتی ذہن ءَ کمو پچ بکننے اور باز چیز ایکسپٹ بکننے۔ البتہ ما شما باز چیز ایکسپٹ نہ کنیں اے معاشرہ ءِ تہا۔ او زند ہمے دیمروی ءِ نام ایں۔ سلامت باتے۔ وتی حیال کنے، وتی کشیگانی حیال کنے۔ اور دگرانی زند ءَ ہچو مشکل مہ بنائینے کہ آ دگہ یک مزنیں قدمے چست بکناں۔ سلامت باتے۔